ناظرين ڳڙهي چاڪر لڳ هڪ گهر کي باهه الهه تلهه سڙي رک ٿي ويو. رپورٽر شاهد علي خشڪ موجب ميرپور ماٿيلو لڳ موٽر وي آفيس جي پويان رحمان ڪالوني ۾ مرحوم عبدالله ڄٽ جي گهر کي باهه لڳي وئي. سندس پٽ غلام مصطفيٰ ڄٽ رڙيون ڪيون جنهن تي پوري ڪالوني جا ماڻهو پهچي ويا. نااهل administrator Zahid Naich town committee Mirpur Mathelo ڊرامو ڪندو رهيو ته فائر برگيڊ گاڏي جي چاٻي ڊرائيور کڻي ويو آهي، پورو شهر گڏ ٿي ويو پر ٽائون ڪميٽي جو ڪو به عملو ٽائيم تي ناهي پهتو. غلام مصطفيٰ ڄٽ جو چوڻ آهي ته پورو گهر جو سامان سڙي رک ٿي ويو آهي، افسوس سان چوڻو ٿو پوي ته ميرپور ماٿيلو هيڊ ڪوارٽر آهي، آفيسون موجود آهن، عمل ڪجهه به ناهي. هن اعليٰ اختيارين کان نااهل ايڊمنسٽريٽر زاهد نائچ کي هٽائڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.